السلام علیکم، کیا حال بھائی جان، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہوسی؟ میں تے ٹھیک ہاں۔ تہاݙے یوٹیوب محمد جلیل ولاگ اڄ بیل آئیکن، بیل آئیکن دبا کے انسان ایں ٹائم تک پتہ ہے، تساں آہدے یار باغ اچ آئے ودے۔ اسے نیو علاقے اچ آئے ودے ہیں، مظفر گڑھ جامے والی جھوک اور ڈائری ماڑی۔ اتھاں کر پہنچے ودے ہیں، اتھاں کر آکھے نے بھئی سیلاب وغیرہ آیا ودے تے ہݨ اساں اتھاں کر آئے ہیں، یکا گرپ ہے، گرپ ہے، کوئی سیلاب وغیرہ حالی فی الحال کائنی آیا۔ تے جیویں دریا دی صورت حال ہے، تے مطلب کہ جھکے جھکے ہن جے ہن نا، اتھاں کر پاݨی پہلو پہلو آیا ہئی، تے او ٻوڑ ڳیا ہئی۔ تے فی الحال پاݨی وغیرہ اتھاں کر آیا کائنی، کیونکہ میں وی جامے والی جھوک تے نال باغ ہے، تے میں اتھائیں کر وداں ایں سائیڈ تے ݙیہدے پئے وے۔ جیکا گراپھا وغیرہ فی الحال اتھاں کر فی الحال آیا کائنی پاݨی، کیونکہ پاݨی دی سݨید ہے، او شام کوں آندے یا 2 تاریخ تے سݨیجے، اگر آ ڳیا تاں یا کائنا۔ جے ہا 7 لکھ مطلب جیڑھا آندا پئے ریلا، او 7 لکھ 9 ہزار جیڑھا پچھوں ریلا آندا پئے جھنگ وچوں۔ تے جھنگ وی کافی سارا نقصان کر چکے۔ تے ایں ٹائم ماشاءاللہ اساں ودے ہیں باغ دے وچ، ایݙے پاݨی وغیرہ فی الحال کائنی۔ اگر مزید اڳوں ڄلدے پئے جھوک تے اتھاں تہاکوں ݙکھینے ہیں۔ جیسے دیکھ رہے ہیں نا، یہاں ہے ہی نہیں پانی بھائی، نیچے نیچے پہ پانی ہوگا جی، جھکے زمین میں نہیں ہے یہ پانی ابھی، یہ سارا جھوٹ ہے۔ فی الحال آپ کو دکھاؤں گا اور اللہ پئے ویسی، تاں کر کے دل نہیں کردا بݨاوݨ دا۔ اے ہݨ ݙٹھے کڑھایا تاں پئے، کڑھایا پئے، کڑھایا ٻدھا پئے، زنجیر لڳا پئے، تاں کے ݙٹھے۔ اے ݙیہدے پئے وے، اے کڑھایا تاں پئے، ݙٹھے وے، اے کڑھایا پئے، جیندے چ لوگ ٻاہر میندے۔ ماشاءاللہ، جامے والی جھوک تے سئیں پہنچے ہیں تے ایں سائیڈ تے اڳوں ݙٹھے تے پاݨی والی ایں ݙیہدے پئے وے۔ جانور وغیرہ دی جگہ ہی کائنی، اساں آئے کھڑے ہیں فی الحال۔ تے اڄݨ آکھے نے پاݨی فل سپیڈ نال اساں آئے کھڑے ہیں، جیڑھے ویلے شہزاد صاحب نال ہن۔ تے مزید او کڑھایا ݙیہدے پئے وے، کڑھایا کھڑے تے اساں اتھائیں توڑ پہنچ ڳئے نا، جتھوں پاݨی آندا پئے اساں اتھائیں توڑ پہنچ ڳئے۔ حالی بندہ فی الحال آیا کئی کائنی۔ اے چیک کرو، جانور وغیرہ دا بھاݨے وی ختم تھی چکے ہیں۔ اے جیویں جانور وغیرہ دے بھاݨے ختم تھی ڳئے، اتھاں کے جامے والی جھوک ڈائے والی ماڑی، مزید جیویں میں آکھیا ہئی۔ تے ایں سائیڈ تھی ویندے دریا۔ میں مزید اگر ہݨ ویسوں اساں اڳڑی اڳتے، تہاکوں میں ݙکھینا کیویں پاݨی آندا پئے نا، اتھائیں توڑ پہنچ کے میں تہاکوں ݙکھیساں۔ بھائی ہݨ ڄلدے پئے ہن پاروں، اڑیں کڑھائے دو، تے مزید میں انہاں دے پچھوں میں ڄلدا پیاں اپݨی جان۔ ایں جے رکھینے ہیں، ول ݙیہدے ہیں اللہ مالک یار سڑک ایں سائیڈ تے۔ کٹا ادھا ٻݙیا کھڑے، ݙیکھو ول ساݙا اساں کتنا ٻݙدے ہیں۔ یہ پانی بہت زیادہ آ رہا ہے، تو میں نے بولا چلو پہلے میرے میں آپ کو بول رہا ہوں نا، یہاں پانی اتنا ہے نا زیادہ، ہمارے پاس کوئی کڑھایا وہاں لگا ہوا ہے، دیکھو۔ یہ دیکھیں، ہم وہاں کھڑے تھے، اب یہاں آ گئے ہم۔ پانی اتنا نہیں، کافی سارے جھیکے تھا۔ تے ابھی جا رہے ہیں وہاں پر۔ واقعی دریا وہاں آ چکا ہے، ابھی جا رہے ہیں وہاں۔ مطلب، ونڄ تے ݙکھینے ہیں تہاکوں نظام۔ تے میرے نال اصل شہزاد بھائی ہوݨی ہن۔ تے او اردو ٻولیندے ودن، میکوں ول اردو ٻولݨی پئے ڳئی ہے۔ مزید ڄلدے پئے ہیں تو کتھوں پاݨی آ کے آندا پئے نا۔ تے ساکوں ݙسݨ وی پاݨی آندا پئے۔ میں اتھاں کر ہک وزٹ کرݨ آیا، مطلب اتھاں کر ݙیکھݨا یار پاݨی، میں کہ چوکھا پاݨی کیویں آندا پئے، میں او ݙیکھݨا اتھاں کر۔ تے ہݨ ڄلدے پئے ہیں کہ پاݨی ہے۔ اتھاں کر سامان وغیرہ تہاکوں جیویں پتہ سامان وغیرہ چیندے کھڑے ہن تے او اپݨی لائف چلائی کھڑے ہن۔ او ݙکھیندے پئن یار پاݨی دی صورت حال بھی، پاݨی ساݙے کول آ چکے۔ 7 ٹن آ چکے، مطلب 7 لکھ پاݨی آ چکے۔ تہاکوں لائیو تاں ݙیہدے پئے وے، اے ݙیہدے پئے وے۔ جانور وغیرہ، مطلب جانوریں دا، مطلب اتھاں کر گھاہ جواری ہن، او ختم تھی چکے ہن۔ تے جیڑھے جیڑھے تھلے مطلب اچے ہن نا، او کافی سارے بچ چکے ہن۔ جیڑھے ویلے تھلے جیڑھے جھکے ہن، مطلب اے ہن، او کائنی فی الحال بچے۔ جی ہاں۔ تے ایں سائیڈ تے تساں ول ایݙو بدل وغیرہ بݨیا ودے، بارش دا موسم ہی اتے ایہو تھیا ودے۔ مزید تہاکوں میں ڄلدا پیاں، اتھاں دا نظام وغیرہ ݙکھینا۔ کہ جھکیاں جھکیاں اونویں انہیں کولو اے 20 تاریخ کوں، پچھلے مہینے دی 20 تاریخ کوں پاݨی آیا ہئی۔ جی ہاں۔ اوہو پاݨی کھڑے ہݨ کرے پچھوں ٻیا آندا پئے، ہݨ سوہݨے تے ہݨ اے پتہ کائنی، ہݨ سب گھن تے ڄلدے پئن۔ اچھا سئیں، میں ایݙے سئیں آندے پئے ہاں تے نا، تے ݙٹھے ایں سائیڈ تے جنگل ہی اڳے مچی کھڑی ہے، جنگل ہی ایں سائیڈ تے۔ تے اڳتے اساں ڄلدے پئے ہیں، مزید تہاکوں ݙکھینے، آکھے نے ایں سائیڈ تے پاݨی آندا پئے۔ کیونکہ میں آپ پہلی دفعہ زندگی دے وچ پہلی دفعہ ڄلدا پیاں، مطلب پاݨی جیڑھا آندا پیا ہوسی۔ میں 2010 چھوٹا جیہاں ہمی، اتنا ہی کہنا چھوٹا جیہاں ہمی، اتنا میکوں پتہ ہئی، 2010 ساݙے کول ہی آئے شاج مال۔ جی ہاں، میں اتھاں 2010 اچ اساں اتھاں ہی کرایا سے، اتھاں جیڑھے ویلے آئے سے، اتھاں ہی کہ 2010 اچ پاݨی آ چکیا ہئی۔ تے مزید تساں ڄلدے پئے ہیں، تہاکوں ݙکھینے ہیں ایں سائیڈ تے۔ اے سئیں اتھاں ݙیہدے پئے وے، اتھاں کر جواری وغیرہ وی، مطلب جواری میں او اپݨا مکئی وغیرہ وی تیار تھی پئی۔ اللہ ڄاݨدے اے بیج آلی، میکوں اے بیج آلی لڳدی ہے، کیونکہ ݙیکھو بیج آلی اثر ہی کھڑے، تہاکوں جیویں پتہ ہے۔ تے محنت تھیندی ہے یار، ایݙو کماند تے محنت تھیندی ہے۔ جیڑھے ویلے ظلمی مطلب سیلاب آندے تے ہوں ویلے ستیاناس تھیندے۔ اے ساݙے اپݨے گناہ ہن وے۔ جے ہݨ ایں سائیڈ تے ݙیہدے پئے وے، اے ایݙو جوار وغیرہ مطلب کپیندے پئن تے اساں ڄلدے ہیں مزید اتھاں کر توڑ پہنچ کر۔ تے جتھاں کہ پاݨی آندا پئے اتھاں کر، ہݨ اے پتہ کائنی کیڑھی سائیڈ تے آندا پئے۔ اے شہزاد بھائی نوں پتہ کائنی، اساں مزید ڄلدے پئے ہیں، اتھاں کر ݙیہدے ہیں آپ آئے۔ تے تہاکوں ݙکھیندے ہیں پاݨی دا، آکھو فل سپیڈ دے وچ ہے۔ ݙیہدے پئے وے، اے چھوٹی چھوٹی جوار دے وچ ہے نا، مطلب اے جواریں، اے کپی ایں پئن، کیونکہ یار ݙنگریں دے ڈھانڈا وغیرہ نا، مطلب اے کپ گھنوں بھئی، کپ تے رکھ ݙیوں۔ اے جانور وغیرہ ول اے ٻن انہیں دی اچی۔ او مزید تہاکوں ٻن میں ݙکھیساں۔ تے او بھئی اوندے تے جانور وغیرہ اساں شام کولوں پہلے پہلے اساں کٹ تے اے پٹھے وغیرہ اساں اتھاں ہی سٹ ݙیوں۔ تے ایں سائیڈ تے ݙیکھو، او پاݨی ہی وے، ماشاءاللہ، او مطلب تیزی نال آندا پئے۔ اے سائیں ٻئی سائیڈ تے آ ڳئے ہیں، اتھاں کہ تہاکوں اے جیویں پتہ ہے، ݙیہدے پئے وے۔ اے پاݨی او اُݙوں آندا پئے تیزی نال، ایں گھریں اے کوٹھی کھڑی ہے نا، ایں سامݨے تہاکوں میں زوم کر تے ݙکھاواں۔ تے ایں سائیڈ تے مطلب ایݙے ویندا پئے۔ جی ہاں۔ تے پچھوں او کماند وی اُݙوں اوں سائیڈ تے مطلب اوکوں ڈھا ݙتے تھی، مطلب لٹا ݙتے تھی ہک دفعہ۔ مزید ہوا گھلی کھڑی، او کماند جیوں لیٹدا ویندے پاݨی دی وجہ کولوں۔ واہ سائیں، آہدے بھئی پاݨی دی ویڈیو بعد بݨا، سب گھاہ چوا چھوڑو پہلو، اساں تابعدار۔ آکھنے پاݨی ݙاڈھا آ ڳیا۔ او میں ول چھوار میرے یار۔